ما چی گونڈیں واجہ و دوست سنگتاں چہ معافی لوٹاں، کم کہ مئے بینڈ جنگا غلطی بوتا، مئے امپلیفائر خراب بوتا، ما معافی لوٹاں چہ شما چہ۔ نوں کم کہ بینڈ سمجھ سامان بوتا، مئے یکی پیپا بچکا یارتا۔ ما دست کہ سما، منا ببخشے ہرچی غلطی بوتا۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں بینجو نواز استاد نوربخش ءِ سرائیں۔ مہروان چاروکاں، چو شما شروعات ءَ چارے کہ استاد نوربخش ءُ گلاب جمعہ یک ویڈیو کلپے، او اے سرجمیں ویڈیو ما شمارا استاد نوربخش کے بینجوانی ویڈیو کلپ ءَ پیش داریں، اور یک انچیں ویڈیو ما شمارا پیش داریں کہ استاد خیر جان باقری استاد نوربخش کے باروا چی گوشگا ایں۔ مہروان چاروکاں، اے ویڈیو ما شمارا آخری ءَ پیش داریں کہ استاد خیر جان باقری استاد نوربخش کے باروا چی گوشگا ایں۔ اے ویڈیو شما وت بگندیں و بچاریں و بفہمیں کہ استاد خیر جان باقری استاد نوربخش باروا چی گوشگا ایں۔ و مہروان چاروکاں، شمارا چون لگے مئے ویڈیو، کمنٹ باکس تو الم کمنٹ بکنیں و شمئے سپورٹ الم ضروری ایں، پرچا کہ شما سپورٹ نہ کنیں، ما دیما شت نہ کنیں۔ و شما سپورٹ بکنیں، ما ہمے دابا ہمے رنگا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ و اگر شما بینجو بلوچی موسیقی ءِ چاہنے والا ایں، گڑا لائک الم بکنیں۔ و مہروان چاروکاں، بیایں شمارا پیش داریں استاد نوربخش کے ویڈیو کلپ اور ویڈیو آخری ءَ استاد خیر جان باقری ویڈیو ءَ الم بچاریں کہ آ استاد نوربخش ءِ سرا چی گوشگا ایں۔ دو ہستی انچیں مرچی منی کشا نشتا کہ استاد نوربخش، بلوچی زبان ءِ ترپوکیں استال کہ ما وتی بروقتی کہ ساز و زیمری پڑا اتکگاں، گڑا بزاں کہ استاد نوربخش مئے دیما ظاہر بوتا، واجہ جوانیں نامے۔ و دومی استاد فرید کہ انچیں ہستی انت، ما یک ناچیزیں انسانے آں، دو دیوالے کشا نشتگاں۔ تو سنبھال بکن، تو سنبھال بکن۔